بہت ہی قابل عزت، قابل احترام مہر فاز عباس جوتا صاحب آف فرام جھنگ، بسم اللہ، سدا جڳ تے جیویں۔ واہ جوتا خاندان سدا جڳ تے جیویں، بسم اللہ۔ مہر محمد رفیق جوتا صاحب فرام اڈا پل سٹھے علی، تحصیل شورکوٹ، ضلع جھنگ جناب، تہاݙے واسطے بہت ہی توجہ جناب۔ الف توں لائے والناس توڑی قرآن حسین دے حق وچ ہے۔ جوتا صاحب، شیطان یزید دے ول وچ ہے، رحمان حسین دے حق وچ ہے۔ تے کائنات دے ہر غیرت مند انسان حسین دے حق وچ ہے۔ جوتا صاحب، منہ نہ، زبان نہ اکھاں ہاں، اے زبان حسین دے حق وچ ہے۔ تے کائنات دے ہر غیرت مند انسان حسین دے حق وچ ہے۔ ویلکم جناب۔